فخر کون و مقام معین و دین خواجہ خواجہ فخر کون و مقام معین الدین جسے تمہارا کرم نصیب ہو خواجہ جسے تمہارا کرم ہو نصیب یا خواجہ غریب پھر نہیں رہتا غریب یا خواجہ عطا ہوئی ہے جسے تیری ذات سے نسبت جہاں میں ہے وہ بڑا خوش نصیب یا خواجہ چراغ چشت شاہے چراغ چشت شاہے چراغ چشت شاہے اولیاء غریب
ترجمة
حاجة سنو میری بھی سن لو ترجمة نانسي قنقر.